السلام علیکم دوستو، بھائیو، بزرگو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ دوستو، کجھ لوگ آپ تاں کجھ نہیں ہوندے، لیکن اپݨی ڳالھیں نال ٻنہاں کوں ٻہوں کجھ بݨا ݙیندن۔ تے او لوگ زندگی چ ہر کہیں دے چ ٻہوں اثر رکھدن۔ انہاں چوں ہک شخص ہے جیندا ناں ہے محمد قاسم علی شاہ صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ قاسم علی شاہ صاحب، سݨاؤ، کیویں تہاݙے طبیعتاں تے سیتاں ہن؟ بس اللہ پاک دی شکر ہے، ٹھیک ٹھاک۔ اچھا جی، قاسم علی شاہ صاحب، تہاݙا ایݙا ناں ہے، سب توں پہلے ساکوں ݙسو، اپݨی کامیابی دا راز کے ہے تہاݙا؟ جی جناب، میݙی کامیابی دا راز میݙی سخت محنت ہے۔ او کیویں جی؟ جی ݙیکھو نا، میݙے بچپن دے وچ جیڑھے میݙے سینگے ٻال شال ہن، کوئی نیٹ کھیݙدا ہئی، کوئی کرکٹ کھیݙدا ہئی، کوئی پنے اݙیندا ہئی تے کوئی گیٹی ڈنڈا کھیݙدا ہئی۔ لیکن میں انسان اپݨی محنت کوں لڳا ریہاں۔ پڑھائی کیتی ہے، سخت پڑھائیاں کیتیاں، ٹیوشناں رکھیاں تے اڄ تہاݙے سامݨے اس مقام دے اتے ٻیٹھے ہیں کہ تساں وی آ کے ساݙا انٹرویو کریندے پئے ہو۔ اچھا، مطلب ہے اس دے پچھوں ہک تہاݙی ٻہوں وݙی سٹرگل ہے۔ ٹھیک ٹھاک تساں محنت کیتی ہے۔ بالکل، اڄ تہاݙا ناں ہے، دنیا چ تہاݙا ناں گونجدا پیا ہے۔ تے میکوں ہݨ ذرا سا اے ݙساؤ کہ اس فیلڈ وچ تساں کیویں آئے وے؟ میݙا ݙاݙا نا، جیلے میں چھوٹا ہم، اس ویلے جلسے پڑھویندا ہئی۔ اچھا۔ تے وت ہولے ہولے جیویں زندگی گزردی ڳئی، تاں او آپ ہی جلسے پڑھݨا شروع کر ݙتا اسی۔ اچھا، یعنی آپ مولوی بݨ ڳیا۔ مولوی بݨ ڳیا۔ تے وت ایویں زندگی دے لڳے رہے لین دین، تاں سپیکراں دے اتے پابندی لڳ ڳئی ہے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، لڳ ڳئی پابندی۔ تاں اس ویلے وت میݙے اندر ہک شیطان جاڳا، میݙے اندر ہک جذبہ آیا کہ ہݨ میں آپ سپیکر بݨساں۔ اچھا، مطلب تہاݙے اندر اتنا وݙا جذبہ آئی۔ اچھا، اس توں وت بعد؟ اس ویلے وت سپیکراں تے جیویں پابندی لڳی نا، تاں بھلا میں آکھیا کیوں نہ میں آپ سپیکر بݨ ونڄاں۔ ایں شوق دے چلدے وت میں آپ سپیکر دی فیلڈ شروع کر ݙتی۔ اچھا، واہ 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 واہ، کیا بات ہے۔ تے اس توں بعد وت اتنی کامیابی میکوں اللہ پاک نے ݙتی ہے کہ اڄ تساں ݙیکھ سڳدے ہو، میݙے کول سب کجھ ہے، کیا کیا نہیں، گݙیاں میݙے کول، بنگلے میݙے کول، سب کجھ ہے اللہ دا ݙتا ہویا۔ ہݨ تساں ݙیکھو نا جناب، میݙی ایݙی وݙی پہنچ ہے، زرداری نوں میں ملاں، بلاول صاحب نوں میں ملاں، شہباز شریف نوں ملاں، تے ہݨ وچ عمران خان نوں ملاقات تھئی، انہاں نال ملاقات تھئی میݙی۔ جی ہاں، جی ہاں، عمران خان توں یاد آیا، اے تساں کیڑھی بھیرویں ماری ہے جو تہاکوں ہر بندہ بھیسا کھڑا کریندا ہے؟ بس یار، میں کملی کڈھ تاں کھڑاں، نہ عوام میکوں سمݨ دا چھوڑی کھڑی ہے، نہ اٹھݨ دا چھوڑی کھڑی ہے۔ ہݨ ٻال میݙے چھوٹے چھوٹے ہن، او جیلے سکول ویندن تاں انہاں نوں اتھاں تنگ کیتا ویندا ہے۔ بس ہݨ کے آکھے بندہ۔ تہاݙے نال ویسے تھیندی ٻہوں پئی ہے تے ٹھیک تھیندی پئی ہے۔ تساں تاں 3 لکھ روپیہ گھن کے تے لوکاں کوں آہدے وے زندگی چ پیسہ سب کجھ نہیں۔ تہاݙے نال تاں ایویں تھیوݨی ہئی۔ یار، اے توں کے بکواساں کریندا ٻیٹھیں؟ توں انٹرویو کرݨ آیا ٻیٹھیں یا اتھے میݙی حقیقت کڈھݨ آیا ٻیٹھیں؟ سر جی، اے بکواس نہیں، حقیقت ہے۔ سو لوکاں کوں ݙسو نا، کیاں لوکاں کوں بھوت ودے بݨائی وے۔ پیسے گھن کے تے لیکچر ݙے کے تے بلو تساں ٹر پوندے وے، زندگی پیسہ کجھ نہیں۔ آپ 3، 3 تے 4، 4 لکھ تساں فیس گھندے وے، بندے وے چوکھا ریہوے، کوئی تمیز نہ پو۔ تے اتنا سوشل میڈیا دے اتے، میں یوٹیوب دے اتے ساراں کوں ݙسیندا ٻیٹھاں، سب کجھ فری نہ کریندا ٻیٹھاں۔ کتھاں فری کریندا ٻیٹھا؟ اپݨے چینل کوں توں او کریندا ٻیٹھا، پروموٹ ٻیٹھا کریندا ہے۔ تیݙے نال ٹھیک تھئی ہے، تیݙی ریٹنگ اتنی ڈھہہ ڳئی تے ٹھیک کیتا نے تیݙے نال۔ یار، اے عزت اللہ پاک دے ہتھ اچ ہے۔ اللہ پاک جتنی عزت ݙیوے، جتنی گھٹاوے، اوندے دے ہتھ اچ ہے۔ تے باقی یار، تینوں کے؟ میݙے ذاتی مفاد ہن، انہاں نال تیکوں کیا ہے؟ میکوں کجھ نہیں، لیکن جیڑھا تساں ڳالھ کیتی ہے بھئی اے سزا جزا صرف قیامت ہی ملسی، تے بھئی اتھاں چھوڑ ݙیو، شہباز کوں چھوڑ ݙیو، زرداری کوں چھوڑ ݙیو، انہاں کوں ہک کوں چھوڑ ݙیو، ہک چوراں کوں چھوڑ ݙیو، عدالتاں مالتاں ختم کر ݙیو۔ تیݙا اپݨا کوئی لیکچر شروع تھی ڳیا، توں کتھوں دی بلا آئیں؟ اچھا، مینوں ہک ڳالھ سمجھ نہیں آندی پئی، تساں میری زندگی دے بارے انٹرویو کرݨ آئے وے یا اڄ کل دیاں ڳالھیں دے بارے؟ یار، اے تے سوشل میڈیا دا دور ہے، سوشل میڈیا تے سو طرح دی بکواس چلدی ہے۔ تہاکوں نوجوان سݨدن تے نوجوان ہے نا کہ پڑھے لکھے۔ اے جے تساں اتھے دکان چلدی پئی ہے نا کوڑاں والی، او ہݨ اللہ دے حکم نال بند ہے پکی پکی۔ تساں ساݙے نال، تساں کیمرہ نپو، ہک مائیک نپو تے ساݙے نال ایندے انٹرویو کیتے کرو، اپݨی دکان کوں بند کرو۔ یار، توں کیا بکواس کریندا، اٹھی توں۔ چل، چل، چل دفع تھی۔ ناظرین، اے ہن لنڈے دا قاسم علی شاہ آف قائم علی شاہ۔ امید ہے تہاکوں ساݙا انٹرویو چنڳا لڳا ہوسی۔ اگر چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ اللہ حافظ۔